السلام علیکم دوستو، میں ہاں لجپال سیال تے تساں ݙیہدے پئے ہو لجپال لوک تماشا۔ دوستو، ویڈیو کوں شیئر کیتی آسو۔ اڄ میں خصوصی طور تے فرمائش کیتی ہے استاد امجد علی کوں کہ میکوں کوئی چیز عطا اللہ خان عیسیٰ خیلوی دی آواز وچ سݨواؤ۔ ساݙے ناظرین کوں، لجپال لوک تماشا دے ݙیکھݨ والیاں کوں، سݨݨ والیاں کوں۔ تے واجے تے ہارمونیم دے اُتے جیڑھا نا استاد امجد علی خان صاحب خود ہن، تے انہاں دے نال جیڑھا نا ڈھول دے اُتے ڈھول ماسٹر ہن پئے، بھائی سجاد حسین، امجد علی دے چھوٹے بھائی ہن پئے۔ امید ہے جو تساں دوست چس چاسو، ویڈیو کوں شیئر کیتی آسو، لائک کریسو، کمنٹس ݙیسو۔ دوستو، اے جیڑھا ہے نا سئیں، ساݙی بدقسمتی ہے جو اساں مسلمان جیڑھا ہے نا اپݨے دوستیں کوں، بھراویں کوں، فنکاریں کوں سپورٹ نہیں سے کریندے۔ جے کراڑ ہووے نا تاں دھڑا دھڑ شیئر وی تھیوے نا تاں سارا کجھ۔ لیکن امید ہے جو تساں ویڈیو کوں لائک کریسو اور بڑے خاموشی دے نال سݨسو، انشاءاللہ چس آسی۔ جی استاد جی۔ مہربانی لجپال بھرا۔ ہک ڳالھ ہے، کوشش ضرور کرنا کہ اڄ تک میرے دوستاں وی نہ سݨیا ہوسی کہ میں عطا اللہ دی کاپی کتھائیں کیتی ہووے۔ باقی توں بس ہک حاکم دی تلوار وانگوں یکدم ساݙے سر تے لہراندا رہ۔ بہت مہربانی جی۔ تے کوشش کرنا کہ عطا اللہ دے آواز دے وچ ہک ݙوہڑے۔ ویڈیو کوں شیئر کیتے آسو۔ دوستو، رتا بٹن تے کہنے دا شیئر کر چھوڑیسو ویڈیو کوں۔ جیڑھا کم یار رقیب دا، اوہے سڄݨ کرے۔ دوستو، امید ہے جو تساں ٻہوں پسند کیتا ہوسی، خصوصاً ملک متی بھنگڑ صاحب۔ باقی مسلسل جیڑھے میں دوست جیڑھے نال رہ ڳئے ہن، ݙیہدے رہ ڳئے ہن، میں انہیں سارے دوستیں دا میں تھورائت ہاں۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے، جتھ پیر اتھائیں خیر۔ دوستو، ویڈیو کوں لائک شیئر کر چھوڑیسو، تاکہ جیڑھے خصوصاً ایندے وچ جیڑھے ہن بند او پردیسی دوستیں واسطے، خصوصاً ساݙے پیارے بھرا، سنگر ملک اسلم اسڑ صاحب ہوݨی واسطے، جیڑھے انہاں ݙیہاڑاں پردیس دے وچ ہن، اساں انہاں کوں ٻہوں مس کریندے پئے ہیں۔ اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ سارے سڄݨیں کوں سلامت رکھے۔ لجپال لوک تماشا ݙیکھݨ والے کوں، دیس پردیس دے سارے دوستیں کوں اللہ سوہݨا اپݨی حفظ و امان وچ رکھے۔ بہت بہت مہربانی دوستو، بہت شکریہ، اللہ سوہݨے دی امان۔